اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چار لائناں۔ بسم اللہ۔ اے جہاں لجپال دا صدقہ تاں ہے۔ اے جہاں لجپال دا صدقہ تاں ہے۔ سائیں دے ہک ہک وال دا صدقہ تاں ہے۔ میں جیہاں انسان شعر آہدا ودے، مصطفیٰ دی آل دا صدقہ تاں ہے۔ میں جیہاں انسان شعر آہدا ودے، مصطفیٰ دی آل دا صدقہ تاں ہے۔ کیا بات ہے۔ توحید دا معیار منیندی ہے علی کوں۔ طارق بھائی، توحید دا معیار منیندی ہے علی کوں۔ او حال سدا اپݨا سݨیندی ہے علی کوں۔ باظرف جیڑھا حاجی ہے او آ کے ݙسیندے۔ دیوار اڄاں یاد باظرف جیڑھا حاجی ہے او آ کے ݙسیندے۔ دیوار اڄاں یاد کریندی ہے علی کوں۔ بہت اچھے، بہت اچھے۔ اور والیٔ کونین دے در تے۔ واہ واہ، بہت اچھے۔ سیݨ بتول دے چین دے در تے۔ دولت بھانویں کوئی وی ݙیوے، عزت صرف حسین دے در تے۔ دولت بھانویں کوئی وی ݙیوے، عزت صرف حسین دے در تے۔ واہ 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 واہ۔ جیو یار۔ اور کلہا سجدہ ݙیکھݨ آیا ہے۔ کلہا سجدہ ݙیکھݨ آیا ہے۔ بندے ایں وی سجدہ ݙیندن۔ اللہ سجدہ۔ بندے ایں وی سجدہ ݙیندن۔ اللہ سجدہ ݙیکھݨ آیا ہے۔ کیا کہنے، واہ، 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 واہ۔ اور کجھ نویاں لائناں کہ سکھ دی خواہش تے چین دا مقصد۔ سکھ دی خواہش تے چین دا مقصد۔ اکھیں منگدن نین دا مقصد۔ سکھ دی خواہش تے چین دا مقصد۔ اکھیں منگدن نین دا مقصد۔ اپݨے مقصد کوں ساراں سمجھے، کوئی نہیں سمجھا حسین دا مقصد۔ اپݨے مقصد کوں ساراں سمجھے، کوئی نہیں سمجھا حسین دا مقصد۔ اور تقدیر دا رخ دنیا اتے موڑ ݙتا ہے۔ تقدیر دا رخ دنیا اتے موڑ ݙتا ہے۔ عبرت کوں وی عبرت دے اتے چھوڑ ݙتا ہے۔ تقدیر دا رخ دنیا اتے موڑ ݙتا ہے۔ عبرت کوں وی عبرت دے اتے چھوڑ ݙتا ہے۔ کن تخت تے کن تخت تے ٻاہوݨ والے لڑھ ڳئے۔ کن تخت تے کن تخت تے ٻاہوݨ والے لڑھ ڳئے۔ سجاد دی ہنج شام کوں ایں ٻوڑ ݙتا ہے۔ تقدیر دا رخ دنیا اتے موڑ ݙتا ہے۔ عبرت کوں وی عبرت دے اتے چھوڑ ݙتا ہے۔ کن تخت تے کن تخت تے ٻاہوݨ والے لڑھ ڳئے۔ سجاد دی ہنج شام کوں ایں ٻوڑ ݙتا ہے۔ اور کجھ ٻئے شعر کہ سید آہدا یقین ہے غازی۔ سید آہدا یقین ہے غازی، سوچو کتنا امین ہے غازی۔ سید آہدا یقین ہے غازی، سوچو کتنا امین ہے غازی۔ ہے مزاج بتول دنیا تے، مرتضیٰ دی جبین ہے غازی۔ ہے مزاج بتول دنیا تے، مرتضیٰ دی جبین ہے غازی۔ اور شعر لکھا ہے کہ ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے۔ ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے۔ سوچو کتنا حسین ہے۔ ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے۔ ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے۔ یارو کتنا حسین ہے غازی۔ مہربانی۔ میکوں کربل دی دید دی خواہش۔ میکوں کربل دی دید دی خواہش، پوری تھیوے مرید دی خواہش۔ میکوں کربل دی دید دی خواہش، پوری تھیوے مرید دی خواہش۔ میں محرم دے نال ہوواں ہا، میں محرم دے نال ہوواں ہا، نت میں سݨدا ہاں عید دی خواہش۔ اور شعر لکھا ہے کہ ٻچڑے اکبر کوں سہرے پاواں ہا، ٻچڑے اکبر کوں سہرے پاواں ہا، اے ہے بابے شہید دی خواہش۔ سوہݨے اکبر کوں سہرے پاواں ہا، اے ہے بابے شہید دی خواہش۔ اور ہک دفعہ خواب وچ ݙٹھم کربل، ہک دفعہ خواب وچ ݙٹھم کربل، جاڳ پئی ہے مزید دی خواہش۔ ہک دفعہ خواب وچ ݙٹھم کربل، ہک دفعہ، مہربانی، ہک دفعہ خواب وچ ݙٹھم کربل، جاڳ پئی ہے مزید دی خواہش۔ اور خود کوں آہدا ہا ویل اکبر دی، خود کوں آہدا ہا ویل اکبر دی، پوری تھی ڳئی سعید دی خواہش۔ خود کوں آہدا ہا ویل اکبر دی، خود کوں آہدا ہا ویل اکبر دی، پوری تھی ڳئی سعید دی خواہش۔ اور جتنا چاہندا ہا میݙے مولا توں، پوری تھئی نہیں یزید دی خواہش۔ جتنا چاہندا ہا میݙے مولا توں، پوری تھئی نہیں یزید دی خواہش۔ میکوں کربل دی دید دی خواہش، پوری تھیوے مرید دی خواہش۔ اور ݙو شعر کہ عالیہ دا دھیان نیزے تے۔ رب بھائی۔ عالیہ دا دھیان نیزے تے، ورقہ ورقہ قرآن نیزے تے۔ عالیہ دا دھیان نیزے تے، ورقہ ورقہ قرآن نیزے تے۔ کہیں کیتا ہے ظلم کمسن تے، کہیں کیتا ہے ظلم کمسن تے، نیلے توں ہن نشان نیزے تے۔ کہیں کیتا ہے ظلم کمسن تے، نیلے توں ہن نشان نیزے تے۔ کہیں دی کھل کوں ہے تیر زخم آیا۔ طارق بھائی، کہیں دی کھل کوں ہے تیر زخم آیا۔ کہیں ݙتی ہے اذان نیزے تے۔ کہیں دی کھل کوں ہے تیر زخم آیا۔ کہیں ݙتی ہے اذان نیزے تے۔ ایݙوں رب دی رضا ہے بے پردہ۔ ایݙوں رب دی رضا ہے بے پردہ۔ اوݙوں پنجتن دی شان نیزے تے۔ پچھے لکھساں میں شادی اکبر دی، پہلے لکھساں دیوان نیزے تے۔ کیا کہنے۔